በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። አህዋቴ ሁሉ ኻትኩም ሐንተ አልክትኮኑ አደ ልብን ሐደ ሐሳቡን ኩንኩም ክሰምርምበር ፍልላይ ከይህልወኩም እስም ጎይታና ኢየሱስ ክርስቶስ አማጽነኩም አለሁ። ቀዳሜቲ መልእክቲ ጳውሎስ ናብሰት ቆሮንቶስ አራፍ ሓደ ቁዲ ዓሰርተ ንሓድነት ንጸውዓዮ ዚዮን በል ኮታ ትርክታ ልብታትና አዱ አምላክ አሜን። ጉብራን ህዝብ ክርስቲያን አመለ ዓለም ትርከቡ አህዋትናን አህትናን ዝኾንኩም አመንቲ ቅዱስ ቤተ ክርስቲያን ኦርቶዶክሳዊ ተዋህዶ ከመለኹም ጸጋ እግዚአብሔር አምላኽና ምስኩላትና ይኹን። እምበኣር ሓንቲ ሓደራ ከነመሓልፋ ደሊና ዘለና ብስም ማሕበር ኣባ ሰላማ ዘተሃልልን ዝሽቅጥን ዘሎ ሰብ ኮይኑ ንሱ ከዓኒ ኣባ ሳሙኤል ይበሃል፣ ኣባ ወልደ ስላሴ ይበሃል፣ ሓጎስ ኣስጎዶም ይበሃል። ካብ ሰብ ዝን ካብ ከምዚ ዓይነት መታለልቲ ሰብን ወይ ከዓ ካብቲ ናቱ ከምኡ ዓይነት ዝሰርሑ መሳርሕቱን ንኽንጥንቀቕን ካብ ከምኡ ዓይነት ትምህርቲ ንኽንከላኸሎን ሓደራና ነመሓላልፍ ኣለና። ካብ ፓትርያርክ ናይ ኦርቶዶክሳዊ ተዋህዶ ቤተ ክርስቲያን ናይ ኢትዮጵያ መጋቢ ይኹኑ ኩሉ ህዝበ ክርስቲያን ሓደሩ የመሓላልፍ ኣሎ። ንሕና ብድጋሚ ኣንነገረኩም ዘለና ኣብዝሓለፈኩም ኢልና ኣብ ዩቲብን ኣብ ካልእ ካልእ ተዘርጊሕ ኣሎ። ሕጂ እውን ደጊምና ደጋጊምና ንሱ ኢና ነመሓላልፈልኩም ሓደራና ንዋፅእ ኣለና። ኩላትና ከዓ ህዝበ ክርስቲያን ሓደራና ክንዋፅእ ኣለና። ኣብ ቅዱስ እምነትና ቅዱስ ቤተ ክርስቲያን ብስርዓት ቤተ ክርስቲያን ተመሪሕናን ተኣዚዝና ክንከይድ ሓደራ ንብላኩም ኣለና። ስለዚ ከምዚኦም በዚሖም ዘለዉ እቶም መታለልቲ ሓሶቶም መምህራን ተንሲኦም ዘለዉ እዋን ነበፅሕና ዘለና ንሕና እንድሕሪ ተኸላኺልናዮም ኣብ እምነትና እንድሕሪ ፀኒዕና ብቅዱስ ቤተ ክርስቲያንና ብስርዓት ቅዱስ ቤተ ክርስቲያን ተኣዚዝና እንተመሓዲርና እንድሕሪ ንኸይድ ኮይና እዚ ኮነን ካልእ ከጋጥመና እዩ። ስለዚ በቲ ናይ ስደትና ከይኣኽለና ብከምዚኦም ሓሰውቶ ምሃራን መተለልቲ ብስም ጻድቕ ይኹን ብስም ቅዱስ ኣቦና ኣባ ሰላማ ብኦም እናገበረ ዘታል ዘሎ ኣብዚ ሃገር ብፍላይ ኣብ ሃገረ እስራኤል ንዝተወሰነ ዓመታት ንኣርባዕተ ዓመትን ካልእ ዝያዳን ብስም ኣባ ሰላማ እንዳሸቀጠ እንዳተሃለለ ንክንደይ ኣሕዋትና ካብ ቃል ኪዳኖም ይኹን ካብ ቤተሰቡን ካብ ወለዶም ክንደይ ዘተሃለለ ሰብኣይ እዚ። ስለዚ ንሕና ነዚ ከምዚ ፈሊጥና ብዝሓለፈ ተማሂርና ክንከላኸሎን ካብ ከምዚ ትምህርቲ ክንድሕንን ሓደራ ንብል ኣለና። ሓደራ እግዚኣብሄር እዩ። ስለዚ ኩላትና ኣብ መላእ ዓለም ዘለና ሕጂ ወይን ገና ትምህርቱ ይቐፅል እዩ ዘሎ። እቲ ምትላሉ ኣይገደፎን ኣይቋረፆን ዘሎ ኣብ ኩሉ ኣብ ኤውሮጳ ይኹን ኣብ ካልእ ዓለማት ዘለኹም እዚ ሰብ እዝን ካብ ከምዚ ዓይነት ካብቲ ናቱ መሳርሕቱን ክንድሕንን ካብ ሓሶቶ መምሃራን ሓፈሻዊ ክንድሕን ኣብ እምነትና ጸኒዕና ክንነብር ሓደራ ንብላልና። እግዚኣብሄር ንኩላትና ይደግፈና፣ ስደትና የብቃዓልና። እግዚኣብሄር ሰላም፣ እግዚኣብሄር ምስኩላትና ይኹን። ነፍሶ ከፍ ሰብ ክተሓቱ ትኽእሉ እንኮና ንሕና ማለት ኣብ ቅድሚ ኣምላኽ ኣይንሕስውን በቃ ካህን ተርዩ እታ መስቀሉ ደጊምዋይ ስለዝብል ተጠው ይኸይድ ማለት እዩ እንጂ ከምዚ ገይሩ ካብ ካህናት እንታይ ገይርዎ ነቲ ህዝቢ ፈሊዎ ናብኡ ጥራሕ ንመፅእ ገይርዎ ሶም ዓድባ ዓድዮም ዝበኣሱ እዚኣ ግን ናይ ሰማያ እንዳበለ መቸም ብዙሕ እቲ ምስጢር ሕጂ ግን ቅዱስ ኣቦና ፈቓድኩም እንተኮይኑ መጀመርታ በዚ ገዳም እዚ ስለ ዝሽቅጥ ዘሎ ካብዚ ገዳም እዚ ዝተፈለዩ ምዃኖም ወጋዓዊ ዝኾነ ሓበሬታ ገይርኩም ክትፈልዮም ወላ ካብዚ ገዳም ተፈሊኹም እውን ናብ ኣርሜንያ ናብ ሶርያ እንዳኸደ ከብል እዩ ጥበቦም ብዙሕ ስለዝኾነ ማለት እዩ። ጠቕላላ ፈጠው ክብል ከም ዘለዎ ገይርኩም ሓደ ምዕለል እንትትገብሩና ነቲ ህዝቢ ከዓ ናብ ቤተ ክርስቲያኑ ክምለስ ከም ዘለዎ እንተትገብርዎ ኣብኡ ዘሎ ሽግር ብዙሕ እዩ። መምስ ሰለስተ ደቆም መምስ ክልተ ደቆም ኤርትራ ከለዋ ኣንስቶም መንኩስ ናይ ናይ ሎመን ዘሰርሕዎ ንዕኡ ይህቦ ነተን ኣንስቶም ከዓ መንኩስ ናይ ሎመን ማለት እዩ ሰሪሖም እንዳኣተዉ ጅከቢ ስለዝኾነ ቦና ትስቃል ገሊፅ ናይ ንውድኦን ኢና ካብ ብዙሕ ብሓፂር ግን እዚ ሓይ ሰንኩስ ባሙላው ላይ ሃቡኒ ዋላ ብማኪና ገርካ ሆነ ዛፃር ተደላ ማሒደው እዩ። ስለዚ ነዚ ቅዱስነትኩም ነዚ ሽግር እዚ ዝነብርዎ ዘለዎም ሰባት ሓደ ገደብ ክትገብርሉ እዚ ብዝደሎ ማሕበር እውን ሽሙ ይኸፊ ዩ ደሎ እቲ ማሕበር ክንዲ ኣቦታት ሓሊፎም ክንዲ ኣቦታት እናሃለኹም ወሲ
بزين كنا نقدر ما مخنيت عن خونا لو قول بعض نشفني هونا لو كانت تدايمو حلف حديثو أنا كابز قاعد أمل نقول داي سبعين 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 كي كم زبيل وعي وعي تقربيو زبول وام دخنا لو بيشو بود خلال يوم جنا تكابي لو هانتو سواتي لام هم بيك تتعبنا سواتي لام سيطا عزيك الله الشخي كم زي قستو عزيكا قستو عشي كم زي قيركا نعينو عليه سخسريوك مش نزبول وام ديون تهام قولاتو مكا قصم عاتفيا من زخور دوني يروم حجي كم زي لهم نزيهم لحنتون تريفون لو لغو لحنين ناتي تعالي طعم يزقر لنا بسم الله كما فتاكين تشكر هزبر عيوه ازبوكم يو ولاركم يو بيت كريستيانكم يا ابونا ايكم ازو تدلو نغرات معلي سوق فكون يرمو ما باتاتين غاشاي كلكم ما يزبلو نورنا يزغدا مع المقاب الصحون قال بس قوم تغوصوا بزفطلو لجزيه قال ما نقصات كاني دغفت خوينا ما يت محبر كاني حنا جون زبلوين ما يجبال قبل مرينا هنا ما لك ديك العالم زي ولكن زارو كل يوم بزي كزارو كله غلبوتا بزها غلبوتا كاني أفتح أخي وقناهم أفكونا مزلك وفن رينا أنا مالك لازم نزبط هذه سوكونا ما أعرف وش قول حلو حالي هو زك حاولنا زك شو معظم زك هوا مي كانت وصيل جات زك روا هوا كيت سالم وكانت يقول لك إذا أنت ما لي سلط عندي وكانت كوا بزك أو بزك سالس كانت دخلك هذا سبحان الله در درجة رقم ويت باب أسرق سبحان الله كونا له ويكات باتي هاي تذهب أو عن معرك كونا له تنفوت وكم حق كونا له جبشين لازم إذا شكرات الزلو بحكي كبرت حكم صاروا خبركم متوسع يخونا له جن ما يزبط تفقات ما يزبط تفقات بتاعنا خمسة بنا بقى كلا جزء يوم كم بس يوم بس إحنا ذكر كعري نايت أسفاي أنت ما قبل نايت نص أو نانا لوم الجبر هاتي شكر نايت يوم بدي أقول أتكلم تفقات بزحتنا منافق النت ناب كحدث اللي عرك يدهم تحت هاتي تويتر كريستيانو نايلومي سلمان نايت صباح برهان خون خيري ناك عين محاربكم غريتا نت شجرات زرعيو كان محكالي كنت كنت مجنون يرمى ما باتاجن أنا ما تيجي أستقبل ما قلناه إنه أو قيزه وهو الناس تبزي من تشوت ولا أكيد لا إلى نير ما مالك أنا دخلنا كنت نسيت تزوج سر كم تليهم نزيه ترى كم تمزل لو قلنا سويكم نسمو وكيل كنا مسخدر لون زبطة إذا كايد ما كم أبزل لهم سنة تقول داي كودا عندلي كأنه حكمي أمي ليش لسه ما هم يجيهم كم صار بنا تذا حالة فحالي كله يعني أو تفلت أي تنقر أو جمعي مثل ترى جتني ترى داني كطول وعنونا كل كطول ونوتو كل شيء يخلقوس كيف تعمل عند سوق أولهم كل عند هركاري ما يجي من سهل يجي حاجة دي زي ما سي أدي سلطان. مثلاً عندك قوس أنا أديسس نعروك كله فرح يدوم لك. كده مثلاً كم هنا أزي نايت مقارع مخانو نايت جاي بهرسم زي بدو مخانو عند إيد الدعني سبحان الله تفتو إيه دليل إيه تنفتو يتعمل إيه وين تصار حسر حي يتعمل إيه لتفقد الوا ده عشان إيه بس إيه ما تحكي دور صغير سعد الرداكو بعض سعد الرداكو ياو منو خبر يتقع على البت عايكم طعم الحزن سوي كان دي أمس كنت كمون لك كم زول سوكو إجاتي من هاي على عايتي وكارينا قرما زبارة قرما حر عيني تقع على بعض سوهم حال عينات على الزرار بهم حال عينات أنقلاتهم حال عينات بمقطار يا حمد الله قبل سلع بيت عبية عبية مبين السو منفس حفير له ناتنا نات نالا في الفس لم تراو إن الكو إيون اللي خلدي البلاش إيتو جب على الفس لو حمد كان بيتك عادنا إيجي وكعوته بمستوى هذا بيتك السيان كي يمهب كي خيّد مغينا بعلمك كفاية هندم دابي بكينا
بتينا إن خمس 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 عشرون حقيقي كم تأخذوا عشرون مراني كم بتينا مراني كم ياو حتى مسيل كنت هتقولكم هو كتب تبي سعرة أيه أنا وروه حتى مسيل هو متخطر هو بتحكي هذا حادي هذا عم تعمل حادي إن السؤال هذي من قصة أسير ولا قصة جرما من قصة أسير هو ده حال حال عامس ون خفستم ترى هو ما ليتي كابتر أفتر اسمه جبر بارو أفتر اسمه دنزم نايس ده حال دنزم كاو أفتر اسمه توم قلام توم قارو خلي هنا بل سريحو بور مخنيات أسير عمري راح بواحد تف تفاتي عنه ليه دنزم تيجي ما ليتي ليه بروح حال دنزم تيجي ما يجيهم جنزواتهم بزحية دي عاتم زي ما جور ورد بالحق زحية جنزواتهم خارج خامدس قبلهم بوس بو جنزب بزحية جونا بجنزبو زي جورا نجري لهم فكر ما زبعة زي كوا من أربعة كابون إسبانية مثلاً هني عاتم نايجي بأسف في هذا اللي إذا نتذو اللي بزحية تعلو عندي هبتعمل عندي مهران كويدة تعلو إن استي جاه يريهم أنا هذي أبين كله ناتو فوتوغراف من كنام صو أنا أمضي لهم نريد نقدر ما لهم فهو يصب دين هالو صب سهل من هذي كنام صو صب ساي قبري فوسي قبري نا كنام صو يلوم حدا سو فايز ما قال مين كنام صو يلين تاع عائلتي صو قدر ما من هاد قدر ما يتحال حاد ما قدر ما يتحال يلين ده حالة واه الصب دين هنا كنام صو يلين يا قناين ولا أشيء ولا تاين أنا هنام قناين تاي بيم تاي زم كلام صو إلى يا هذا ما عارفي تاي هذا إنترنت فبيت أنا رأوه قرما يبيه حتى قرما تقول تناخ هو نسو عادي سيفان صبح على بيت السيارة ناس مغا تمهر تيمهر منفس منافس النابل إذا نسو ده تنسو ده سحوا منافس أنا أستخدم ذا اللي هو تهذي التهذي تقول ذا اللي هذوس كل حموم يقوم ينقد قد ترى يصبه يخم ذيهم تدر بيهم تدر بيهم يصبه يترى سايقو دحارو أخلي أخلي ينقد قدر يهم أخلي أخلي قدر هم تو بيتاني إنا يأخذ لما تسقه هو نقوم بيهم ينقع إنسخاتكم كم ترد هو بيهم ينقع قلت لكم نسو لما نقع على أخذكم كاوكل تعبي شكر تعبي سبب قافي بكاوي شكر أتو شكر كمتواصلوس عنك هذي كنت هزو تزي تردو هزبي زي تردو هزبي قنزو نامت أتاي إنه ناكاوسة إزي متايت بهاري كالنا أتوش حزن هنا على ما كفز وانا دبلات بتينا لنا وش تقول وش تقول كيما كيت مغزح يكبرنا بتينا لنا على حال سبعة يوم عشر جرام من عنيرم أرسل عايزي فتحنا على بجرب عشان زي بتكريستيان كنونا في بتكريستيان يو تزم هو تمرتي قلنا بتكريستيان حلا يكون مبز حلو مبز يلا تلقاه روز الدلو نايم الفس كبس يكون صراحة صراحة زي نايم الفس كبس يكون نايم الفس كبس صراحة زي صراحة زي بتكريستيان أجيلا تلاقينا دلالة تينا لنا إن عندي تو عبيينا جر قان كابت أخذكم كله كي بحسب كبلاش إنه أوردي بحسب بلاش يو بحسب إذا تطعم لكم إذا حمش تعمد يقلي لي يكون قلي لي يكون الأكل دي يخ تلو إن مجلس حال سبعة سلاح زي زي قدسهم سلا دخا سلا شكرنيا زي قدسهم احنا عطاهم قدر لهم دروب وصالت بمنفس ركوسي بيهم بحال ما تتبهم بتاعهم يقرروا ونقراتي يذي السبزي السبتي انا ونبذي تردي يذي ينيرو حذروا حالة تلية لما حذروا دورة زلهم ذري اخر جزء دورة ليه خلية براشي يتو جب عندنا حد لو حدي كان بيتك عادنا يجيب لعوتر مستوى هذا بيتك السيان كي يمهب كي يتمغي لنا بعالمات كفاية هندب دابي بتينا
بتينا انا خمس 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 حقي كم تاخذوا ما راني نقول لك ما راني نقول يا حتى ما يصير كنت قد يكون هو كتبت دي صعبة أيوب عنا ورود حتى ما يصير هو متخطر هو بالحقي بالحقي بلا عم تعمل حقي إن مسوا هذي من قصة أسير ولا ولا قصة جمع من قصة أسير هو ده حر حر عمس ون خفتم ترى هو ما ليتي كابتر أفتر اسمه شو ربارو أفتر اسمه دندم نايس ده حر دندم كاو أفتر اسمه تون قارو أم تون قارو خلي هون بدل سريحو بقول مخن يات أسير عمري راح بواحد تف تفاتي على هون ليه كان ذبت حلو ما ليتي ليه يقول حر كان ذبت حلو ما يشوف كان ذبت حلو بزح يدي عتم ذم شو ربارو بحق بزح يدي ذبت حلو خابد خامدس قبلهم بوس بو جندر بزح يجونا بجنزه زي جورا نجري لهم فكر ما زبها زي كوه من أربعة كابون الاسم ذي مثلاً هني عاتم نايجي بأسف في هذا اللي إذا نتذو اللي بزح إذا تعلو عندي هبتعمل عندي مهران كويدة تعلو إن استي جاهر يريهم أنا هذي عارفين كله ناتو فوتوغراف من كنام صو أنا مزيلا من اللي تنا جرم عليهم ويصب دين هالو صار سهلا من هذي خلنا صو ما صب ساي قبري فوسي قبري نا خلنا صو يوم حدا سو فاين ولا مي خلنا صو يلون تعاين تي صو جرم ما منفر جرم عيد بحال حد ما جرم عيد بحال ولا ده حالة وا الصب دين هنا خلنا صو يلون بعدين حالة يا قناه ولا قشين ولا تاين أنا خلنا صو نعمل تاي بمن تاي سو خلنا صو إله ده هذا معرفي انتهي هذا الإنترنت فبيت النراو جرما يلو حتى جرما تقول تناخ أول شو عادي استفهام زبهر بيت الرسالة نعمرة تمهر تمهر منفس منافس النابل إذا نسود قا تنسود السحر منافس منافس خمسة اللي هو تجي تهذب تأوز اللي هذبس كل حموم يقوي ينقد قد ترى يصبوا يخون ديرهم تدر ديرهم تدر ديرهم ده يصبوا يترى سايقو ده حارو خلو خلو يقد يقد قدر يوم أو يخون يقدرهم تو جانة النا يأخذ لما تزقو وانا قوي أي يوم قاع انسحابكم كم ترد قوة يا أخي قاع جلس لكم نسلم ما قاع جل على وقكم ونسل كاوكل تعبي شكر تعبي سد الجافي بركاوي شكر أتو شكر كمحاوط نفس عنك هذه كنت هزو تزي تردو هزبي زي تردو هزبي قنزو نعمت عليه عيناو نكاوسة زي نتايت بهاري قالنا بتفيش حزم هنا على ما كابز غانا دبلاب بيع بتينا لنا وجود وشتود كيمك كيتمك زحي كبرنا بتينا لنا على حادث سبعات مز يوم عشر جرام من عنيرهم أرسى عايزي فتحنا لذا عن بجر عشان زي بيتكريستيان كأننا بيتكريستيان يو تزم هو رسم هرتي قالنا بيتكريستيان الحمد لله يكون ما بد حلو ما بد يلا كل جام روز اللي هو نايم الفسق بس يكون صار حتى الساعة هذه نايم الفسق بس يكون نايم الفسق بس يو صار حتى الساعة كل شيء بيتكريستيان أجل أتلاقينا لا بيتكلم لنا እና እንግዲህ እቶ አብይ ነገር እንኳን ካካብ ተቃካትኩን ከለ ከከይ ብዙህ ሰው ከባላሽ ይነዩ ኦሬዲ ብዙህ ከባላሽ ይዩ ብዙህ ዘ ተጠቀመልኩም ነው ሐምሽ ታመት ይቀል ላይ ኮነ ቀል ላይ ኮነ ዛአክል ግዲ ይከተሉ እና መጀስ ሐለ ሰባት ስለ ህዝብ ዘይገብሶም سلا دخا سلا شكرنيا زي قد سوم احنا عتافهم جند لغبون لغبو صارت بمنفس ركوسي بيقون بحال ما تتب بطاعهم يقروا ربو نقراتي يزي السبزي السبزي انا ونبزي تردي يزي ينيرو حذبوا الحالة التالية لما حذبوا دور الزلو ذري اخل بيز قور سرار حقهم كله سرار حقهم كله حالي يعني انا هذو انتخونه تو وانا انا ده تم فسحه حافظ سبعه دول مخربوه
زي بقولنا تو إنجليز مسمح يقولون تام قاعدنا حدا نقدر خبر اللي هو ما جاي جهل قبل اللي هو ودورة نقدر كله خد كل سنة زي هنا وأنا كان بيزارا يكون كان زي يكون خد قبل اللي هو ده لازم وين كان كان محور يكون وين كان بيزارا يكون خد قبل اللي هم تلت حدا دورنا هاي نكال دورنا هاي نكال عاد زبونا خيونا عاملنا ورتولك استوى هذا بيت كريستيان تخد تعال زبونا من كي يمهر كي يتمر كي هيدو بليشة ما صاروا نعم زيد حتى رهيبو مسخاتكم مكالا خلل مكالا خلل لكم هذي إن أنا قلت مسخات أبدين تلقوكو مسخاتكم زمزعهم اللي مر جاكو صح هذا اللي أبدين خلني كذي كذي مسخاتكم زمزعهم ولا يوم أو ما تيجوا صار حدا كذا زاد العقرب والكلام ده I'm not going to be able to do it. فندو إذا أكل متحف فندو لي حاجة دي لسرع فندو إذا أكل وتقرض ورقة راح من رجال توهابه في سحب اللاتو من أول قصي نهيب ممكن يوم تقول عدنا كنت قد قص قصنا تسد فان السنة قصنا تسد قل ما هو قصنا توهيبه قصنا توهيبه بتعمل زح الزين بتعمل زح الزين الناس خانوا خينو قولنتو فضحنا لكم خالد كان فن زوال الصحافي فضحنا لكم رأسكم حلو لكم تم تصحابه ونجروا صحته تجوا فملتونا بيتا فكان هاي مالتكم نعم هاي مالتكم لا وكر وسائل تعالى هاي مالتكم تم رسوا بكم نجروا قل ببرك حالا داخل برا لو بدولة في سرطيت بدولة لو تنس لو إن زي أنا أقول له سي عارف إن جاتهم عارف لهم أو تأوزر له سوول كم ناقرنا يا دنيا أنا مو زي متقونة تام خفوا يو تام كلنا جاي سواء ناي جنز سبيو ناي نقد سبيو درس راح يو تاي يكون يخضر ويقول كذا قريب يقول تاي تواح فهم ذكر خمس ما وصل كم أبو تيجي مني من يعرف لو عن تاي قبرو حزن كوي يتحدث مليونير يقول ناي يعني هذا دبره هلا مليونير يخيننا بدخل جنزة بدخل جنزة سلالي نسخات كلك أنا بتعام دسي مردعهم مردعهم فرديكم زي نستهام نتاوكم سحتات مخانون فأحد مي فرد من خاي لحان سن مسيلكم نهي أنا سن مسيلكم فديهم يكون أننا ياو أحد مي فرد نقر يلا أن فرد بين نقوره نجبرين عمالي تاني I'm going to go to the house. تتلوم من هذه يدركم كتب ده صحة تكون تايه ولا تقول ما صحة تكون كله ليه أكل جدي وصلكم ولا إذا أكل جدي وصلكم ولا نعم كذا دحان يا فان حط فان هاي لنا حد حال فلو من قدر يكالي حد تاعي كوي نقطة أهل أبو خالق بس اللي هم سبب فاو كوي كوي نو من قصي تقالو أي كونو هلا أنا خمسة سفلكوا أبو صعبنا أمنا أمباكم حتى تم مزعباتنا وجزت توجيز كأخوي تبعلهم نعم سولو أيس أنحن ودا أبيله وسمنا وقعد خير ده نعم بل من جستنا غير حلو نتوهن وتو نعم توسخي تلالي فلوس مرجع لمن يرام بيت إسرائيل قبل من تاتكم زكاة ما نيران كم نتاني أدمزة كسوري بقولوا يا يز بقولوا أنا في بوليس تحيزوني سرار حام كله سرار حام كله حالي يعني إن هذا كنت هنا تو وانا أنا ده تم فسحة حافظ سبعة دول مخربوه
زي بقولنا تو مجلس المسمح حوار وانت ما حاضرنا حدا نقدر خبر اللي هو ما جاي شهر قبل اللي هو ودورة نقدر كله خد كل سنة زي كنا وأنا كان بيزارا يكون كان زي يكون خد قبل اللي هو ده لازم وين كان كان ما حوار يكون وين كان بيزارا يكون خد قبل اللي هم تل تحرر دورنا هاي دورنا هاي عاد زبونا خيونا عمنا ورتو لو كستوا هذا بيتا كريستيان تخد تعال زبونا من كي يمهر كي يتمر كي هيدو بليشا ما صاوكوين نا زين حتى رهيبو نسخاتكم مكالا خلال مكالا خلال لكم هاي نا أنا قلتو نسخاتكم عاوزين تلغوكو نسخاتكم زمزعهم اللي مرجعكو صح هذا اللو عاوزي لخوني كري فيهم دفع نسخاتكم زمزعهم ليو عاونا ما جيو سبحة لكي زهد العقل وقرار لب أنا أقول لك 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 أنا فنجد أكل متحف نقول لي حاجة دي لسرا فنجد أكل وتقرد ورقة راح من رجال توهابه في سحب اللاتو من أول قصة نهيب أمكو يوم عدنا كنت قد نص قسمنا تسد فعل السنة قسمنا تسد قل ما هو قشنا توهيبكو قشنا توهيبكو بتعمل زح الزين بتعمل زح الزين الناس وخانا خوينو قولنتو فتحنا لكم هون ذكر كم فون زوال الصحافي فتحنا لكم رأسكم حلو لكم تم تصحابه ونقروا صحتها تجو تملتنا بيتا فتحنا هاي مالتكم نا هاي مالتكم لا وكر وسائل تعالى هاي مالتكم تملتوا بكم نقروا قل ببرك حالة داخل برا اللو بدولة في سرقيت بدولة اللو تنسلو إن زي أنا أقول له سي عارف إن جاتهم عارف لهم أو توزع له سوول كم ناقرنا يدني أنا مو زي متقونة تام خفوا يو تام كلين جاي سواء ناي جنزل سبيو ناي نقد سبيو درس راح يو تاي يكون يخبر يقول سكذب قريب يقول تاي تواح فهم ذكر خمس ما وصل ما وطي يعني من يعرف له عن تاي قبره قبره حزن كوي يتحدى مليونير يقول ناي يعني هذا دبره هلا مليونير يقيمنا بدخل جنده بدخل جنده سلالي نسخات كلك أنا بتعم دسي مردعهم مردعهم تربيكم زي نستهام نتاوكم سحتات مخانهم بأحد مي فتاك من خاي لحان سن مسيلكم نهي أنا سن مسيلكم بي وفتهم يكون أننا ياو بأحد مفرر نقر يلا أننا خلق بين نقوره نقبرين عمالي تاني أنا أعمل لك تلوم من اللي يدركم كتب ده صحة تلكم تايه ولا تقول في الصحة تلكم كله ليه إذا أكل جذي وصلكم ولا إذا أكل جذي وصلكم ولا نعم كذا دحان يا فان حط فان خير لنا حد حن فلو من قدر يكالي حد تاعي خير نفده أذاه أبو خاله خبيس أبني هم ستة فاو تاعي خير من قدر ستة غلو أكله هلا أنا خمسة سفلت قا أبو صعبنا أمنا أمباكم حتى تمام زعباتنا وجزت توجيز كأخوي تبعلمه نعم سولو أيس أنحن ودا أبيله وسمنا وقعد خير ده نوا بل من جستنا غير حلو نتوه نوزو نعم توسخي تلاقي فوليس مرجع لمنيرم بيت إسرائيل قبل من تدخل زكاة مانيرم كم نتاني أدمزة كسوري بعملو جايز بعملو أنا في بوليس تحيزوني رجعت لهم أوغندا لهم إنجليز رجعت لهم أنا إنجليز يعني إنجليز بروسس قبل روسين رجعت لهم رجعت لهم أما قالوا المحبرة لو بعدها هو أما قالوا المحبرة لو أجي جايز سيت
ترر قبل سبهم تتوسيد هو أبوه كيف حكم غيره كل صباح مالتي كيف أزول شكر نريه لابن مريع كاتاتوليه مثل قاوي نعلي لنا في الجامعة تعمي زمعني نقول لسا قلنا سموا عيد يسكم الله ما قدوين أم لهم سهم لنا نسل يسألوتي نقول لها أنا أشهر أطول نايت محضرتي مالتي نزقين مقالوا له أمن الباق أولنا زلوه هنا كود هو زغل قدائنا يسرزي يسرزيكم لحتى إزاز حليفكم أبزلوا له الوسينوة وما أبزلوا له سبع لحانو زلوه أي لحانو قاعدة طوال نخفت أبزلوا له أيوة تحكم دي مقدائنا حاتم سنة نحن سحب هاي سركوليشي أيوة تاني؟ واي هندو هالكوينة هندو هالكوينة وليس كورا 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 أي دكتور ما؟ أنا صحيح. أبي فيسبوك ليني أنا يعني في تويتر. أبي تويتر ليني. أبي تويتر ليني أنا. إيش؟ سبعة أيام اللي كان في الجزء ده. يوم اللي هم مشاتين. إحنا أجي بقى نشرح لكم منهم. أبي تويتر ما. إذا رد أنا بروح. صحيح إنهم سألها إحنا ما نسوي. نقول صحيح إحنا نعمل نسيم. سبزي. وأنا في يوم تعمل وانزل. خوذي بع غير أنت ولا أنا ربيع كان حزب حمق على حزب الناس أذيع أذيع مق على دولة وهذا يحسب لي تفيس نجح في كل دولته فلت قول لا نحن تبي نزول فت وسات نقول الحرة عليك نجح صح صح نخليه كم جاز بلا فقاسي نخلي أبوي نسافرنا أبوي، بس سهتي قبل ما جينا نقول أبوي نقولكم بارحين نقولكم
كازو بيتكسيان تليلهم ولا كان تليلهم عانتي على بيتكسيان أبزر لحن أبزر لحن كل حد بيتكسيان مسرع زي عبي زي أخي زي كارئ زي نوري أبزر لحن مسيحة أبزر لتحس أبتين تهتلاء وزر لتحس أبو في الإسبوع أهل الإنسان الكريم ما كنا لحنا سينا من لنا بذلك أي مسؤول مهلا وزي مهلاهم كنت أنا بعلى فقاتين صوم أتينا إذا قتلنا زر نجر جمل من ما على سيد بن أهون أدوا رحمكم بسبب هذا المسجد بخير يومكم الله على حال كازم جميلكم يعجبكم هم بسكم حلو من زي ما قلتكم بسكم أقوم هم سلمي تعالى السبات كع نجزيه تعالى نمر أيه أيه هنقالسهم كارم زي ما قلتي هنقالس عند السبات جلس على إحنا هم زقلاهم زي إحنا طبعاً جمنا أصلاً أقوى شيء بالنسبة أجل جزيرة هذا له نتاعي نتاعي كله نعدي في قصة أنت من سجى قصة دقي كان كانك تزنجة
سلازي سقوم برسهم حلال أو حيمالكم حلو كان هات اللهم فزلي بسدرن كله بينو جاهر بود بينو أي قرفون كساوس تلاتي لهم بسدرن شما قلة تلاتي تلاتي لهم سلازي سقوم برسهم حلال أو حيمالكم حلو كل خاتكم حنت قال كتكونوا على لبن حد حسابكم كيمكم كسوم رمبر مفل لاي كيهلوكم اسم قويتانا إيسوس كريستوس أمهتنكم مالكم.